اے ݙیہدے پئے وے کہ اے پاݨی نیو سبزی منڈی دے پچھوں، اولڈ سبزی منڈی دے پچھوں والی آبادی چ اساں ٻیٹھے ہیں تے ایں پاݨی دے وچوں اتنی بدبو اور سمیل ہے کہ تساں سوچ وی نہیں وے سڳدے۔ اتنی زیادہ بدبو والا پاݨی ہے، تساں ایندا رنگ وی ݙیکھ کے اندازہ لا سڳدے وے کہ اے کتنا گندا پاݨی ہے۔ ایندے سیوریج مکس تھیندی پئی ہے اور اے سیوریج ایسے طریقے دی سیوریج پیندن کہ بعض دفعہ ایں تھیندے کہ واٹر سپلائی دی جیڑھی لائن آندی پئی رہندی ہے، اوندے اتوں سیوریج آ ویندی ہے۔ اچھا، اوں سیوریج دے آوݨ نال او کیویں تھیندے؟ او پاݨی گندا، بدبودار۔ اے پراݨی منڈی دے پچھوں اساں موجود ہیں۔ پوری پراݨی منڈی the back side دے اتے ساری دی سارا پرابلم ایہو چلدا پئے کہ گندا پاݨی لوک اے پیندے رہندے وے سائیں۔ ہاں، پیوݨ نہ ہو، اسیں استعمال تے کر سکدے، کوئی وضو کر سکدے ہیں۔ تازہ پاݨی جو بھر آندے ہیں، او استعمال کردے ہیں۔ پاݨی کتھوں، کݙوں بور توں بھر آندے وے؟ نال ہمسائے دا بور ہے، او تازہ بھر بھر اکبر کھوارے۔ اچھا، دفتر جو ڳئے ہوئے چاہے واسطے؟ ساکوں آکھیے نیں نگران حکومت ہے، حالے کم شم کوئی نہیں تھیندا۔ اڳے ٻئے بندے ٻہوں ہی پھر ڳئے نے۔ اچھا، اے نگران حکومت ہے، کم نہیں تھیندا۔ اے کتواں ݙینہوار ہے گندا پاݨی آندا؟ مہینہ پورا تھی ڳئے، اے پاݨی ایویں آندا پئے، مہینے زیادہ تھیندا پئے۔ اچھا، استعمال تاں کوئی نہ کریندے؟ استعمال تاں کوئی نہ کریندے، مہینہ کے۔ اچھا، پہلے کہیں درست آندا، کہیں کیویں آندا، کہیں درست، کہیں کیویں۔ اچھا۔ اے صاف ستھرا پاݨی ہے کائنا۔ مطلب اے سارا بدبودار تے میلا پاݨی ہے۔ اے چیز اے سائیں کہ نگران، انہیں دا آکھݨ اے ہے، اے ݙسیندے ٻیٹھن ساکوں، کیا ناں ہے تہاݙا؟ غلام شبیر۔ غلام شبیر صاحب ݙسیندے ٻیٹھن کہ انہیں دا بیٹا ڳئے، اوں ونڄ کے شکایت درج کروائی ہے، اوکوں اڳوں آکھیا ڳئے کہ نگران حکومت ہے، تاں نگران حکومت دی وجہ کنے حالی اساں کم نسے کر سڳدے۔ نگران حکومت دا کہیں دی سہولت یا بنیادی سہولت نال نگران حکومت دا کیا واسطہ ہے؟ مطلب ہے کہ تساں لوکیں کوں بجائے اویئرنیس ݙیوݨ دے، تساں ہتھوں انہیں کوں مطلب جاہل سمجھی ٻیٹھے وے کہ انہیں کوں کشے دا پتہ نہیں لڳدا، جیویں انہیں کوں لمب چھوڑوں۔ اے شیشے the glass ہی وے، میں آپ ہی نہیں سمیل سنگھی ٻیٹھاں۔ اگر کوئی دوست انہاں ٹیسٹ کرݨ چاہوے تاں بے شک میں اونکوں اے پوری لائن وی ݙکھا سڳداں، اے گھر وی ݙکھا سڳداں۔ ایں گھر دے، اے پورے محلے چ ایویں ہے سائیں؟ اچھا، کو پچھے پیندا تاں کوئی کائنا ہوسی، نہ دھاندا ہوسی۔ اچھا، مزے دی ڳالھ ایویں ہی بدبودار پاݨی نال نہ وضو تھیوے تے نہ ایندے نال بندہ کپڑے دھو سڳدے۔ ناپاک ہے، گندی ہے۔ اے ہݨ ݙیکھو، 3 منٹ، 2.5 منٹ کنے موٹر چلدی پئی ہے۔ اے تساں ایں پاݨی دا کلر ݙیکھو اور ایندی بدبو سنگھو کہ اتنی گندی بدبو ہے۔ اللہ معاف کرے، جیویں باتھ روم دی ہووے۔ تاں ایں ویڈیو کوں زیادہ کی زیادہ شیئر کریسو اور انہیں کوں ݙکھاؤ، ݙساؤ کہ نگران حکومت آہدی ہے کہ بھئی، اساں اے حالی کوئی کم نہیں کرݨا۔ اے میونسپل دے لوکیں دا، افسریں دا آکھاݨ ہے۔ لہذا ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کریسو۔ اے پراݨی منڈی دے پچھوں والا پراݨے محلے ہن، انہیں دے مسائل ہن، بنیادی سہولت کنے مہینہ تھی ڳئے محروم تھئے ٻیٹھن۔ تے لہذا ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کریسو تاکہ اعلیٰ حکام تک انہیں دی آواز ونڄے۔ اڄے محلے دار ٻئے وی کوئی ڳئن شکایت کرݨ؟ ٻہوں ڳئے، چھوہر میرا ڳئے، انہاں آکھیا کہ ٻہوں بندے اڳے ٻہوں تھی ڳئے جی۔ اچھا، اے مسئلہ حل نہیں تھیندا؟ مسئلہ حل نہیں۔ ٹھیک ہے۔ میں کہ بور دا پاݨی خراب ہے، کیا ہے؟ بور دا پاݨی ایویں خراب نہیں ہوندا میں کہ۔ نہ، بور دا پاݨی دا خراب نہیں ہوندا۔ ایندے سیوریج رلدی پئی ہے۔ اے ݙیکھو، پاݨی انتہائی بدبودار ہے۔ اور انہیں اے تہاکوں ویسے تاں چٹا نظردا پیا ہوسی، لیکن ایندے چ حالی آہدن، او اے آہدن کہ صاف ہے، لیکن ولا وی پیوݨ دے قابل تاں کوئی نہیں۔ صحیح ہے۔